سلامكم يدخلوا زي خبركم تخاتلتين لو ما عن زبلنا يوم حصر زبلوا قدس حبريتات نقركمي أب كندا كالغاري زقات أمام موت كلتا سبات زملكتن أب ماكل كوينات زركبوا إيرترايانن نعوم زوت مجلس زملكتن معبالتات كوينات إسرائيل أمريكا إيران زملكتن مجلس ترامب زملكتن قال حصر زبلوا قدس حبريتات نقركمي سامودا تام سيتسون حوخن دلمود لايك مقبار جمروا سبسكرايب مقبار يترسعوا سبسكرايب زقبركم كاني نايدول ملكت أون مقبار يترسعوا حبريتات أب وانو خمسكم سامودا تام سيتسون أمريكا إسرائيل نابل إيران تفتصم متكعتي وتهدروا عقم تهران كم زدخم جليسا حيل أيرهم حيل بحرهم تدمسيسيو مرحتهم مويتهم على قبل زجلت بريزيدنت أمريكا دونالد ترامب مس إيران زخون يكون زرب كم زي كايد جليس الله تهران كسب تقليلات السعر زجم رخوينات كم زودون أفليت الله الزلو سرعة مسوردة ن إيران بقطبة عباي بالسبت نحيال مقبر هاجرو مس مشارختان كي تحلل خسر حمقانون ترامب أبتيا بتروس سوشيال زي تبعله ناتو محبرة ومرخبيتات صحيفو إيران برو مساخ اللوايو إيران داغماي عبا هاجر كتكون ياخبلون أتيا بهاجرو زي داغمو تشرحو أسفيرو بخال وغن بريزيدنت إيران قال هاجرات نايمت عراق صعرتات يقبرا خمزلوا أميتلو ماسود بازيكيان بمنقدي كسا بذهبو حبريتا نوصر كخونا لو أبزو زوبا نبار سلام كسفن دلواتينا قن هاجرنا بمكل خال أين والا ولينا يلو عرقي توم نهزب إيران بمناس نزقجت زولعو كوكسالو يبلتي بريزيدنت جكازيا بكند معرفون فرتي إيران سفيح فنجرا خمس تفتسمه نعين مسخاخر حبيرهم برئيس خدمة تهران أبزركب كندي نقداو معرفون فرتي حدا زغنه معرفون فرتي مهراباد بعب متقعتي كم استهاسي تبصباتي قلصو أفتين أيوشتنا يدقن برراتات زي كايدلو عب معرفون فرتي مهراباد تقاتل نفاريتن تكنزر فيديوتات بمحبرو ميدياتات يزركو حلو جكازي مزيا بماكلاي مبرغ زلو خوينات زي تحاز زو خوينات زي سومون أغصيرولو بزلولو منغست أمريكا هندي كاب روسيا زي تسعري ندادي نخد غزي أب لعلو روسيا زي نبرا اقدا نغزيو العلو خمزلو تزاريبولو حلافي بيت جمجا أمريكا سكوت باسنت روسيا نهندي نحدو ورح ندادي كتشتلا أمريكا خمز فقدت حبيرو أمريكا إسرائيل أب لعلو إيران كينات كابز خفتان ندحر مليونات برميلات ندادي أب متصابو هرمز تعاتيو خمزلو يفلت مصاوب هرمز بدوب مس حبرات إمارات عرب بسمين دما مس إيران زداو بتصبي ماياو أكل كوينو كل تيكابنا بن وشمت عرب زم حلالف درق انفساس النبرت بز مصاوبو يزحلف جكازي أبزي أب مونغو إسرائيل أمريكا خمون إيران زي كايزلو خوينات أب ماكلاي مبراق زي تفلالو خبابيتات زنبرو إيرتراوان إيثيوبيان قداي نايترمت يخونو خمزلو تقليتو بفلاي أب ليبانوس بسنكي زي تخايدة دودا بقل إيثيوبيان كومون إيرتراوان هيوتون كم زحلفو تقليتلو أب حبرات إمارات عرب دما بسنكي زورده سبربار ناي ميسايلات إيرتراوان إيثيوبيان زركبوم سبات موغداتي كم زوردهم تقليتلو أب ليبانوس بفلاي أب كبابيتات جنود قد مخلطة معالتات زي تخايدة برتو دبداب ميسايلات بزحات زيكاتات هيوتهم نمدحان كاب منبريهم كسددو كم استجددو حنت قبط بوتات زي هادمت زيكا نبي بي سي غليصا كوناتات ناي زوبا كاب غزي ناب غزي انا غدد يزخيزلو اب كبابيتات جنود برتو دبداب ميسايلات تخايدو بمبال سنكت زي تحسب متقعتي اب كبابيتات زنبرو ايرتراوان كومونيتي بيان هيوتهم نمدحان كاب بوتا خوصو كم استجددو حبيرا اتين ابو حسبوتا زوسد منغدي باشحز غصور سبات تشكركرتن تعاطيو سلازنبره نمنقسقاس ازي صنكوري نيرو تبل بسنك زدما بزح زيغاتات اب منغدي تعاطيوم كم زركبون حبيرا بخال وغن بي بي سي زراربا حنتي كاله اب حدغا تعاطيات تركب ايثيوبيايت بوغنا اتبرتو دبداب سعيبو غله ايثيوبيان توقيعهم አለው እንተኾነ ግን ክሳብ ሕጂ ዝሞተ ሰብ የለን ኢላ ኩነታት ኣዝዩ ዘሰንብድዩ ኮይኑ ዘሎ ኣብቲ ከባቢ ንምህዳን ካልእ ፈተና ብምዃኑ ከማዝ ኣመሰሉ ኣብ ሞንጎ ናይቲ ሓደጋ ተዓጽዮም ክተርፉ ዝተገደዱ ብዙሓት ከም ዘለው ወሲኻ ሓቢራ ካብዚ ቦታ ክንወፅእ እንደሊና እቲ ዝሕዝን ድማ ክሳብ ሕጂ መሃያና ስለዘይተኸፈልና ንመጓዓዝያ ዝኸውን ሓንቲ ሳንቲም ይብልና ክትብል ትጸገማ ተብርህ ወሲኻ ድማ ገለ መካይን ክንሓትት እንከለና ነፍሲ ወከፍ ሰብ $100 ክኸፍል ኣለዎ ይብሉና ኣለው እዚ ገንዘብ ዝኻኒ ካበይ ከነምጽኦይና ኣብ ከቢድ ጭንቀት ኣለና ትብል ምስ ተኣሳሲሩ ኤምባሲ ኤርትራ በርእሰ ከተማ አቡዳቢ ኣብታ ሃገር ንዝርከቡ ኤርትራውያን ኣድላይ ጥንቃቐ ክገብሩ ተማሕጺኑሎ እቲ ኤምባሲ በዘውጽኦ መዘኻኸሪ ዜጋታት በቲ ተፈጢሩ ዘሎ ኩነታት ከይተሰናበዱ በሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያትን ካልእ መንግስታዊ ትካላትን ሕቡራት ኢማራት ዓረብ ዝወሃብ መምርሒታት ጥራይ ክኽተሉ ኣተሓሳሲቡ ብተወሳኺ ስእልታት ይኹን ቪድዮታት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ምዝርጋሕ ክቁጠቡ ጽኑዕ መዘኻኸሪ ሂብሎ ብወገን ቀጠር ዘሎ ኩነታት ብዝምልከት ድማ ሓደ ስሙ ክግለጽ ዘይደለየ ኤርትራዊ ንቢቢሲ ከም ዝሓበሮ ኩሎም ናይ መንግስታዊ ትካላት ኣብያተ ትምህርትን ተዓጽዮም ዝርከቡ ንኣሽቱ ውልቃዊ ንግድታት ይሰርሑ እኳ እንተሃለዉ
እንተሃለው ኣብ ጎደናታት ዝረኣዩ ምንቅስቓስ ህዝቢ ግን ኣዝዩ ውሱን ምዃኑ ይገሊጹ። ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት UNHCR ኣብ መላእ ማእከላይ ምብራቕ ኪኒኡን ዝካየድ ዘሎ ግጭታት ብምሕያሉ ድሮ ርኡይ ምምዝባል ህዝቢ ከም ዘስዓበ ይግለጽ። ኣብ ኢራን ድሕርቲ መጥቃዕቲ ኣብ ዝተገብረ ቀዳማይ 2 መዓልትታት ኣሳት 100,000 ሰባት ካብ ቴህራን ከም ዝወጹ እቲ ትካል ሓቢሩ። ኣብ ሊባኖስ 58,000 ሰባት ኣብ ናይ ሓባር ቦታ ተዓቂቦም ከም ዘለዉ ክግለጽ እንከሎ ኣሳ 10,000 ሶርያውያን ኣሳት 1,000 ሊባኖሳውያን ብ2 መጋቢት ካብ ሊባኖስ ናብ ሶርያ ከም ዝተሰጋገሩ ተፈሊጡሎ። ናብ ከላ ሕብሪታት ማልሶልስ ንግሆ ኣብ ሰሜን ምብራቕ ካልጋሪ ኣብ ሓደ ገዛ ብዘጋጠመ ብከላ ካርቦን ሞኖክሳይድ ክልተ ኤርትራውያን ምዃኖም ዝተገልጹ ሰባት ከም ዝሞቱ ሰራሕተኛታት ህጹጽ ረድኤት ገሊጾም። ክፍሊ መጥፋእቲ ሓዊ ካልጋሪ ኣብ ዝሃቦ መግለጺ ናብ ሶልስ ዘውግሕ ከባቢ ሰዓት 1 ፈረቓን ለይቲ ኣብ ብሎክ 900 ሩንደል ካረን ወይኒው ዝርከብ ናይ ድሕሪት ጎደና ወይ ጋራጅ ከም ዝተጸውዑ ብምሕባር መጥፋእቲ ሓውን ኣገልግሎት ህጹጽ ሕክምናን ፖሊስን ካልጋሪ ኣብቲ ቦታ ምስ በጽሑ ክልተ ሰባት ብካርቦን ሞኖክሳይድ ዝተጠቕዑ ኣብ ጋራጅ ከም ዝረኸቡ ህይወቶም ንምድሓን ጻዕርታት ክገብሩ እንከለዉ ሓደ ሰብ ኣብቲ ቦታ ብኡንብኡ ክዓርፍ እንከሎ እቲ ኸልኣይ ድማ ናብ ሆስፒታል ተወሲዱ ድሒሩ ግን ኣብቲ ሆስፒታል ከም ዝዓረፈ እዩ ተገሊጹ። ክፍሊ መጥፋእቲ ሓዊ ካልጋሪ ነቲ ጋራጅ ኣብ ውሽጢ ሒደት ሰዓታት 300 ክፋላት ካርቦን ሞኖክሳይድ ከም ዝነበሮ እዚ ድማ ኣብ ውሽጢ ሒደት ሰዓታት ኣዝዩ ሓደገኛ ሞት ከስዕብ ዝኽእል ደረጃ ምቅላዕ ተባሂሉ ከም ዝጽዋዕ ገሊጹ። ወሃቢ ቃል CDF መርዛም ካርቦን ሞኖክሳይድ ጠንቂ ናይቲ ሞት ምዃኑ ከረጋግጽ እንከሎ ፖሊስ ካልጋሪ እውን እቲ ሞት ገበናዊ ከም ዘይኮነ ገሊጹሎ። ብመሰረት ጸብጻብ ጥዕና ካናዳ ካርቦን ሞኖክሳይድ ጨና ዘይብሉ ሕብሪ ዘይብሉ ጣዕሚ ዘይብሉ ቀታሊ ጋዝ ኮይኑ እዚ ማለት ድማ ኣብ ዕጹው ገዛ መኪና ወሊዕካ ምሕዳር ነዚ ሳዕ ቤንዚ ተቓልዒ ክትከውን ትኽእል ኢኻ ማለት እዩ። እዚ ቀታሊ ጋዝ ከም በዓል ቤንዚን ነዳዲ ከም ፈሓምን ዕንጨይትን ዝኣመሰሉ ነዳዲታት ክቃጸሉ እንከለዉ ዝፍጠር ኮይኑ ነዚ ንምክልኻል ድማ ብካርቦን ሞኖክሳይድ ኣላርም ብተለምዶ CO ዲቴክተር ዝበሃል ኣብ ገዛና ምስ ንገጥም ጥራዩ ክንፈልጦ ንኽእል። ምልክታት ነዚ ጋዝ ንነዊሕ እዋን ምቅላዕ ድማ ሕማም ርእስን ሕፅረት ምስትንፋስን ናይ ምንቅስቓስ ጸገማትን እዩ። ልዑል ደረጃ ምቅላዕ ቃንዛ ኣፍ ልቢ ናይ ምርኣይ ጸገማትን ናይ ምሕሳብ ጸገምን ከጠቓልል ይኽእል። ከምኡውን ኣብ ዝለዓለ ደረጃ ምውቃዕ ኮማን ሞትን ከስዕብ ይኽእል። CFD ሶልስ ንግሆ እዚ ኣብ ዘጋጠመሉ ቦታ ክልተ መካይን ኣብቲ ጋራጅ ተወሊዐን ከም ዝተረኸባውን ገሊጹ። ምስጢር ናይ ዩቲዩብ ብዝርዝር ዝሓዘ ትምህርቲ ኣብ ቀንዴል ኣካዳሚ ተዳሊልኩም ኣሎ። ዩቲዩብ ንምጅማርን ብሓፂር ግዜ ዕውት ንምግባርን ካብ ቪድዮ ምድላው ጀሚሩ ቴክኒካትን ምስጢር ዩቲዩብን ንምፍላጥ ብተወሳኺ ቪድዮ ኤዲቲንግ፣ ግራፊክ ዲዛይን፣ ፎሬክስ ትሬዲንግ ዝኣመሰሉ ኮርሳት ኣብ ቀንዴል.com ተዳሊልኩም ኣሎ። ቀንዴል.com